بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مہ گندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ مروچی ذوالقعدہ ءِ 18 تاریخ ایں، 1445 ہجری ایں، مئی ءِ ماہ ءِ مروچی 27 تاریخ ایں، 2024 ءِ سال ایں، روچ مروچی دو شنبے ئیگ انت۔ ما جہد کنیں کہ گوں شما مئے گوں شمئے نزیکی بہ بی، مئے گوں شمئے نند و نیاد بہ بی، مئے گوں شمئے دیوان تا 4 بجہ یک جا برجا مانیت۔ انشاءاللہ جہد کنیں کہ مئے آواز شریں دابے شمئے گوشانی ندر بہ بیتیں و اے حالا ہم شما مارا دات کت کنے کہ توار ریڈیو ءِ چون انت، پلگار انت، صاف انت یا کہ اناں، شما مارا ٹیکسٹ ہم کت کنے دیوان ءِ توکا و شما ہم گوں ما جڑت کت کنے۔ من دو وڑاں، یک وڑے من ٹیلیفون ءِ لینڈ لائن نمبر انت، بزاں 0852 4117779 ءِ سرا، 0852 4117779 ءِ سرا۔ دومی نمبر کہ موبائلی کلوہی نمبر انت، موبائل ءِ کلوہ دیم دیگ ءِ واسطہ وتی نرم و نازرکیں دست ءَ مہ پلیت، وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی موبائل ءِ توک ءِ نبشتہ جاہ ءَ کہ میسج باکس ءِ توک ءَ کہ شما شتے گڑا آودا وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد ہما بنگپ و ہما گوہریں دانک، ہما چہر و شبین داریں گپ، آہان نبشتہ بکنیت، راہی بکنیت۔ اے نمبرانی سرا 03172446760 ءِ سرا۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی یک رندے پدا خالد سہیل بلوچ ءَ۔ گوں ما نگران انجینئر نصرت اللہ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ انت۔ دیوان ءِ بنداتی رنگ ءَ ما کائیں چندے دانکانی نیمگ ءَ۔ مہر یک زیباہیں مارشتے۔ مہر مدام مہروان کن انت۔ اے گوں ہر کس ءَ کنگ نہ بیت و ہرچ مردم پدا ایشی ءَ کت نہ کنت۔ مہر یک بلاہیں ہستی یے۔ مہر یک مزنیں ہستی یے، بلے ڈسٹرب، ڈسٹرب، ڈسٹرب بوتاں۔ بلے تئی لک منت وار کہ تو مارا حال دات، اصل ایش کہ موبائل ما سائلنٹ کنگ ءَ بے حال اتاں۔ شمع مسکین گوشیں کہ آواز بالکل صاف انت۔ چونکہ ما مہر ءِ بارہ ءَ گپ جنگ ءَ اتیں کہ مہر یک زیباہیں مارشتے و مہر مدام مہروان کن انت و اے گوں ہر کس ءَ کنگ نہ بیتیں و ہرچ مردم پدا ایشی ءَ کت نہ کنت۔ مہر یک بلاہیں ہستی یے۔ مہر زندمان ءِ یک مقصدے۔ ہر کس کہ پاکیں مہر کنت، اگاں آئی ءَ وتی مہر ءِ ہم درور رست، گڑا منی نزاں آ مردم سکیں وش بہتے کہ آئی ءَ را مہر است۔ آئی ءِ بلکنا ہم درور آئی ءَ را رستہ، گڑا آ بزاں سکیں وش بہتے بیت۔ و انسان ءِ تہا ہزاراں مارشت بنت، بلے مہر ءِ مارشت ہمے مارشتانی بنداتی و گڈی مارشت انت۔ مہر ءِ قیمت کدی ہم ادا کنگ نہ بیتیں، چیا کہ لہتے انچیں چیز بنتیں کہ آیانی قیمت ادا کنگ نہ بیتیں۔ و مہر ہم چہ ہمایاں چہ یکے۔ مہر کدی شوکی نہ لوٹیت، بلکیں کجام چیزا گوں ترا مہر بہ بیت، آ چیز وت شوک بیت، آ چیز وت جلوہ دنت۔ مہر ءِ ناما چہ پدر انت کہ یک وشیں نامے، بلے مرچی باندا لبز مہر بدنام کنگ بوتگ۔ بزاں کہ مہر کنوکاں اے لبز باز حداں اثر مند کتگ، چیا کہ آ بس لبز مہر ءَ کارمرز کنگا انت۔ مہر ءِ نام ءِ سرا، مہر ءِ نام ءِ سرا وتی اے وہد ءَ گوازینگا انت۔ نوں ما گندیں کہ پرچا اے وڑ کناں و پرچا مہر ءَ را کسے پشتا دور داتا، آئی ءَ را اثر مند پرچا کتا۔ نوں وتی ہما ذاتی دژمنا را، بلکنا وتی مہر ءِ نام ءِ سرا وتی جند ءِ ہما ذاتی ئیں دژمنا کشنت و بلکنا مہر ءِ نام ءِ سرا وہدے گوازیننت۔ یک کسانکیں مدتے گوازین انت، بزاں کہ مہر ایشاں یک لیبوے کتا، یک لیبوکے کتگے۔ و مہر ءِ تہا سک باز آٹی استیں۔ گوں مہروانیں مردماں رب وت مہر کنت و یک چیزے تو ہما وہدا شر پہمت کت کنئے، وہدے کہ تو گوں یک مردمے گوما مہر بکنئے۔ تو یکے گوما یا آئی گوما مہر بکنئے۔ و بے مہرا زند بے معنی انت۔ و آ مہر انت کہ بنی آدم ءِ تہا انسانیت ءَ را بیدار و آگاہ کنت انت و آئی ءَ را ٹوہینیت۔ و اے جہان ءَ دگہ لہتیں چیز ہم ہست کہ آ تئی گوما بے مطلب ءَ مہر کن انت۔ آیانی مہر وت پیدا بیت انت، انچوش کہ مات و پت ءِ مہر انت، رب ءِ و پاکیں کلام ءِ مہر انت، دین ءِ مہر انت و دین ءِ مہر و زمین ءِ مہر انت و مہر ءِ تہا ہم قسم استاں۔ و من ہمے مہر ءِ، من مہر ءِ چی توصیف ءَ بہ کناں کہ آ وت سک باز بے دروریں یک جوانیں چیزے۔ مہر اگاں سوبین بیت، گڑا اے جہان بہشتے، و اگاں بے سوب بہ بیتیں، گڑا ترا تئی زند ءِ تہا مرگ ءَ ہم پیش داریت۔ و مہر ءِ منزل یک سکیں بلاہیں منزلے۔ و چہ منی نیمگا مہرا مہریں مہرا منی سلام انت۔ و مہر یک سکیں بلاہیں سوگاتے رب ءِ نیمگا رسیت۔ و اے منی وتی جند ءِ ہیال اتنت و مہر ءِ بابتا۔ باقی ہرچی کہ ہرکس یک سوچے داریتیں، یک ہیالے داریتیں، و پدا شمئے وتی جند ءِ ہیال و لیکہ انت و شمئے نزا مہر چی ہے؟ گڑا وتی ٹیلیفوناں، وتی ہما کراچاں یا وتی کلوہاں مارا دیم بدیے، مہر ءِ سرا چندے دانک شما بگوشے کہ مئے مرچیگیں بنگپ مہر انت۔ گوشداریں پربندے، پدا کائیں شمئے ٹیلیفوناں ہوار کنگ ءِ جہدا کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا من گوں شما تران کنگا ہاں۔ مڑدار گوشداروکاں، واجہ مولانا جلال الدین رومی گوشیت کہ وتی توار ءِ جاگہ ءَ وتی منانکاں برز بکن، پرچہ کہ پل چہ ہما گونچہ ءَ نہ رودیتیں، بلکیں چہ ہما وتی ہنڈالاں چہ رودیتیں۔ و آ ہمے وجہ ءَ چہ پل ءِ گونچہ نہ رودی، بلکنا پل ءِ ہنڈال رودنتیں۔ مڑداراں، وتی گفتارانی توکا ہم نرمی بیارے و وتی جندے توکا ہم مہر بیارے۔ اگاں کسے مہر کہ کنت، گڑا یقیناً آئی مہرے توکا لالچ مان مہ بیتیں، گڑا آ مہر سک جلوناک بیتیں، آ مہر سک زیبا بیتیں۔ نوں ما گندیں کہ مرچی باندا اگاں ما یکے گوما مہر بکنیں، گڑا آئی ءَ را آئی ءِ انتہا نہ بیتیں۔ آ واحد چیز مہریں کہ اے ہمینچو کوہن بی، ہمینچو گیشتر بیتیں آئی توکا۔ و ہمینچو آئی ءَ را وہد گوزان بی، چو راہ ءِ وڑا آ ہمینچو نوکتر بوان بی۔ نوں اگاں ما بگوشیں کہ آ کجام چیزیں کہ کارمرز کنگا نوک بیت، گڑا کشک انت۔ منی نزاں مہر ہم یک انچیں بے دروریں چیزے کہ مہر ہمینچو کوہنتر بی، آ ہمینچو خوبصورت و ہمینچو جلوہ ناکتر بیتیں۔ بلے ما وتی مہر اے وڑا ہم بیتیں کہ ترا بار بارا پرمائیت کہ تو وتی ہما مہروان ءِ گوما گپ بجنے، ہمائی گوما کہ تو مہر کنگ لوٹے۔ چہ جاہے کہ آ مہر یک درچکے بہ بیتیں، چیزے، یک چیزے بہ بیتیں، درچکے بہ بیتیں، کتابے بہ بیتیں، یا لوگے بہ بیتیں، یا موٹل و سواری و پرپٹے بہ بیتیں، یا ہرچ ہما شے و چیز، ہما اسباب بہ بنتیں، گڑا تو آ چیزے کرا بار بار روگ لوٹے، گو کہ یک مردمے ہم بہ بیتیں۔ نوں ما گنداں کہ دو سنگت باں، و آ یکے دومی گوما حقیقی مہر کناں، بلے عشق مجازی و عشق حقیقی اے واسطے ما عشق مجازی اگر گپا بجنیں کہ ہستیں دورے توکا ہم بازیں مہرانکی قصہ گوستگاں، شیرین و فرہاد، سسی و پنو، للہ و گراناز، دگہ بازیں نام ہستن کہ آ باز مشہور بوتگاں کہ آہانی مہر، مست توکلی و سمی کہ آہانی مہر بے دروریں مہر بوتگاں۔ آ وتی مہرکے مہر بوتا کہ عزت پنجگوری ءِ منی ہیالاں دشتار بیتیں غالباً، خالد ہمے وڑ بی؟ عزت پنجگوری منی ہیالاں آئی ءِ دشتار بیتیں، بلے ملا فاضل ہم آئی ءِ دشتار گواجار ءَ بارت، بلے پدا آئی رند زورگ نہ بیتیں، منی ہیالاں عزت پنجگوری پدا زورگ بیتیں۔ بلاہیں داستانے، کہانی، قصہ، مہرانکی قصہ سک بازاں۔ ما اگاں بگوشیں بہ پٹیں تا وہد کٹی، دیوان ءِ وہد ہلاس بیتیں۔ و بازیں انچیں مردماں مہر گوں ریڈیو ءَ ہم استیں۔ و انچو گانا ریڈیو مہ بیتیں، گڑا آ گوشی ما ریڈیو گوش بداریں۔ آ لوٹی کہ ما بار بار فون بکنیں، آ لوٹی ما بار بار میسج بکنیں، آ لوٹی کہ ما ریڈیو یک ساعتے بند مہ بیتیں۔ انچو کہ ریڈیو یک ادارکی ءَ بند بہ بیتیں، گڑا آ بے چین بیتیں، آ تلوسگ ءَ لگیتیں۔ گڑا آ پریشان بی، آ دل تپرکہ بی، و سک باز جیڑی، پرچا ریڈیو مرچی بندیں۔ و اے ڈولے ہم مردم استیں، و ہر مردمے کہ یک چیزے قدر ءَ کنتیں، و یک چیزے ءَ را اہمیت دنتیں، گڑا آئی ءَ را بایدیں کہ خاصیں ویلیو دیگ بہ بیتیں، خاصیں چمن چارگ بہ بیتیں، و عزت ءِ نگاہاں چارگ بہ بیتیں، گوں قولوا للناس حسنا ءِ ہما زبان ءَ گورا آئی ءَ گپ جنگ بہ بیتیں، نئے کہ آئی ءَ را بے عزت کنگ بہ بیتیں۔ بازیں انچیں مہر داروکیں مردم استاں کہ آہانی نزیکی و سیادی گوں ریڈیو ءَ یا گوں ٹیلی ویژن ءَ یا گوں وتی ہما نوٹیبلیں شخصیتاں گوں ہستیں، گڑا آ مردم قابل قدر انت۔ آہانی باید ایش انت کہ ہما مردم کہ آئی کرا آہگ لوٹیتیں، آئی را گندگ لوٹیتیں، گڑا تو آ یک مہرانکیں رنگ و دروشمے آئی گوما ملاقات بکن، گند و گدار بکن، و آئی گوما گپ و باوست بکن، آئی گوما بنندی۔ بلے ما گندیں کہ ما انچوکا کموکے گندے مشہور بوتوں، گڑا ما ترامپلی کئیں، چو ہما اشترے وڑا، گڑا اشتر ترامپولی کن، ہر ترامپولی کن۔ بہرحال، ہمے وڑا کہ ہر چیزیں، برے ہر ہم ترامپولی کن، اشتر ہم ترانس کن تو آ ہم برے برے چو غصہ توکا بیتیں۔ نوں بلے انچوکا کہ منا ترا یک نامے بیتیں، گڑا من تو وتی ہما بلوچیت ءَ گار کنیں۔ ما دائم ہمے گپ ءَ جنیں کہ بلوچے باتے، پرچا بلوچے باتے؟ بلوچے توکا مہر سک باز بوتا۔ بلوچ مہر کنوکیں راجے و مہر ءِ گونگ ءَ زانگ بیتیں۔ آئی ءِ مہرا، بلوچ ءِ مہرا آہن ہم آپ کتگ انت و ہما سختیں چیزاناں ہم نرم کتا۔ نوں بلے ما گندیں کہ دور مٹاہگا ایں، دور مٹ بوان ایں، دور ءِ توکا بازیں بدلی و سدلی اتکگ انت و پیداک انت۔ و ہستیں دور، ہنونیں دور کہ مئی ءِ مروچی 27 تاریخ بوتا، یقیناً کیچ ءِ و مکران ءِ واسطہ اے ماہ کہ کیتیں، گڑا ادے گرمی ءِ تہا کچ و کساس ءِ تہا گیشی بیتیں، پرچہ کہ اے علاقہ ءِ ناہانی علاقہ ایں، اورماگ ءِ علاقہ ایں، بقول کراچی والانی ءَ چڈی والا ناہ کہ تو لوٹے، گڑا یقیناً گڑا اے گرم ترا برداشت کنگی۔ مثلا پوگس ءِ ناہ را گوشن چڈی والا ناہ خالد، اور آئی ءِ ہما سرمپگ ءَ را گوشاں ڈکنا، گوشی ڈکنا ءِ دکان شاپٹے ہم کش۔ شاپٹ ءِ گڈگ ءِ۔ بہرحال، اے ہر کسی وتی لینگویج ءِ، وتی زبان ءِ، وتی گالوار ءِ، ما نہ گوشیں، بلے مئے پدا ہم لالکاں، بلے آہانی وتی وجی گپی ایں، آہانی وتی شغلی ایں، بلے ناہ کہ شما لوٹے، گڑا یقیناً اے ناہ ءَ را ہمے تبد لیوار ناہ رنگ کنت و پدا ناہے کنت و گڑا پدا ورگ ءِ قابل بیتیں۔ و ایشی ءِ نپ و پائدگ حیاتین اے، حیاتین بی، حیاتین سی کہ ہمے ڈیٹ ءِ توکا، ہمے ناہ ءِ توکا، ہمے کجور ءِ توکا، ہمے ناہ ءِ توکا مان انت، اورماگ ءِ توکا مان انت۔ بلے نوں اے پدا بازیں نادراہی ادے ضرورت ایں، تبد ادے ضرورت ایں۔ انسان ءِ توکا یک نادراہی، یک بیماری کہ کیتیں، گڑا اے گرم کہ کشیتیں، ہاں، وتارا ہیٹ اسٹروک انچی برکینے۔ گوستگیں روچا، گوستگیں دو روچا ٹیمپریچر ءِ تہا گیشی اتکا، 48 درجہ ڈگری سینٹی گریڈ ماں کیچا بوتا۔ نوں 48 درجہ سینٹی گریڈ بزاں نوں ہما بوائلنگ پوائنٹ ءِ نزیکا ایں۔ نوں بزاں آپ کہ لہڑ گرگ ءَ لگیتیں، گڑا ہیٹ اسٹروک بزاں روچ ءِ ہما برانز تچک ءَ تچک ڈائریکٹ سرزمین ءِ دلبند ءِ سرا ایر بوگا ہاں۔ گڑا آ کہ تچک ءَ تچک ایر باں، گڑا ہمے ہیٹ اسٹروک ءِ وجہ ءَ چہ ناگہانی موت بنتیں، مردم مرگ ءِ ارجان بیتیں۔ اور ایشی ءِ واسطہ وتی حفاظت ءَ بکنے، چادر بزورے گوں، کلاہ سرا بکنے، اور بوٹ ہم پادا بکنے، واشیبل بوٹ استاں مرچاں، کوشش بکنے کہ وتی پاداں ہم برکینے، وتی دستاں ہم بڑکے، وتی جسماں ہم بڑکے، اور نرمیں گد گورا بکنے، اور گیشاں چہ گیش آپ کارمرز بکنے، آپ ءِ توکا لیمبو کارمرز بکنے، اور تہنا آپ ہم مہ ورے، اور آپ آستہ آستہ برے، اور گیشاں چہ گیش آپ شمار ورگی ایں۔ اور فروٹانی توکا کوٹگیں، باز مردم کوٹگ گوشیتی، کوٹگ، ہمے کوٹگ ہم ترا کارمرز کنگی ایں، بلے بیلینیا سارت نہ بی، سارت نہ بی، گڑا دل لاپ داں، گڑا گڑمنج کنتے۔ رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں، تنا وہد تک شما ٹیلیفون کہ لگاں، گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بنت۔ امید ہے مرچی مئے آواز ہچ جاگہ روگا نہ ایں کہ یک ٹیلیفونے ہم نیاگا، یک میسج ہم نیاگا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاہداریں گوشداروکاں، یقیناً شما مارا ٹیلیفون کتا، شما مارا گوش داشتا، بلے ما کمکے یک کارے ءَ گوں دزگٹ بوتوں، کار ما وتی گیشینت و اتکوں، پرچہ کہ دپتری ہم کار مارا کنگی انت۔ گڑا مارا اے کار کنگی ات کہ بجلیانی سرا ہم بھروسہ نیست و مئے مروچیگیں بجلی ما ریڈیو ءَ 2 بجہ اتکگ انت، سہب ءَ بجلی بوتگ انت، نہ بوتا و بجلی ناپیدی ایں۔ مئے جی پونا چست کن۔ کئے گوشگ ءَ؟ انور جان گوشگ ءَ۔ گڑا انور جان تو منا ٹیلیفون کتا، من تئی فون چست نہ کتا۔ بالکل ما فون ءَ چست کنیں، بلے ما اے ساعت ءَ گڑا دا اسٹوڈیو نہ بوتگوں، پمیشکا فون چست کنگ نہ بوتا۔ بہرحال انور جان تئی ٹیلیفون لگتا بوتا، بلے ما لوٹیں پہلی چہ تو چے، تو دوار مارا ٹیلیفون کت کنے، دیوان ءَ باہر ہم زرت کت کنے، و بلکیں بازیں مردماں منا ٹیلیفون کنگ ءِ جہد کتا، بازیں مردماں ٹیلیفون کنگ ءِ کوشش کتا، بلے من ادا ساڑی نہ بوتگوں۔ بہرحال، 08524117779 ءِ سرا گوں ما ہمراہداری شما کت کنے، دیوان ءِ تہا باہر زرت کت کنے، و دیوان ءَ گوں ما ہمراہداری شمئے بیتیں، گڑا یقیناً دیوان ءِ توکا پدا مئے گوں شمئے انٹریکشن، مئے گوں شمئے نزیکی، مئے گوں شمئے سیادی بیتیں۔ بہرحال، انور جان چہ ایرونکا چہ دیوان ءَ گوش نداری یا داری کہ مارا ٹیلیفون کنتیں و آ جہد کنتیں کہ ما گوں ریڈیو تربت ءَ بجوڑیں۔ اے آئی ءِ مہریں گوں ریڈیو ءَ۔ مئے بازیں گوشداروکانی کلوہ ہم اتکگاں۔ عبدالرشید ڈنڈاری ءِ ہم مس کال اتکا بوتا، مارا سر بوتا، بلے مس کال نہ بوتا، آئی ءَ رنگ کتا غالباً و آئی ءَ ہم مارا ہمے کلوہ داتگ ات کہ قدیر جان توار صاف ایں و توار شر نہ انت۔ اچھا، قدیر جان توار شر نہ انت مرچی، شورے مانے، شورے مانے، من نزاناں چونیں شورے مانے، بلے منی ہیال ءَ خالد ہما پیشی جاگہ ایں۔ جی ہو، جاگہ ہما ایں۔ موسم ءِ توکا بدلی سدلی کیتیں گڑا بیتیں یا کہ برے برے دگہ وجوہات بوت کت کناں کہ آواز ءِ توکا صافی نئیتیں۔ بہرحال آئی واسطہ ما چہ شما چی لوٹیں پہلی۔ گڑا شمئے ٹیلیفون کہ نہ لگنت، گڑا اے ساعتا ما رویں یک جوانیں پربندے نیمگا۔ گڑا اے خارانی پربندے، نذیر جان خارانی ءِ اے جوانیں پربندا کہ امید ہے کہ شمارا دوست بی۔ اچھا۔ جی، آواز انو شر ایں بزاں تو لائیو جڑتگے گوں ما ہم۔ جی، رشید۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ پدا وعلیکم السلام۔ عبدالرشید ڈنڈاری تو دیوان ءِ توکا گوں ما جڑتگے۔ مرچی ما مہر ءِ بارا گپ جنگا ایں اور ریڈیو ءِ بارا تو مارا حال دات کہ پیسرا صاف نہ بوتا، نوں آواز صاف بوتا۔ تو اے بارا مارا ہم حال دات تو مارا باز وشی بوت۔ بلے مرچی ما یک مہر ءِ سرا پدا مرچی ما گپ جنگا ایں اور مہر ءَ را انچو لہتیں دانک من گوشتگا اور لہتیں شمئے وتی جندے گپ و ما ہر کسی وتی یک خیالے، وتی یک لیکہ ئے۔ تو چون گندے مہرا؟ قدیر جان، مہر ءَ را ہچ رنگیں قیمت نہیں، مہر ءَ بہا زورگ نہ بیت۔ جی۔ مہر ہما چیز انت، تو اگاں یک مالے ءَ را ہم مہر بدیا، آ ترا بگندی کجا چہ تئی دیما کیت ایں۔ ہمے ترا دل بگندے کیت ایں، اگاں زہگے ءَ را تو مہر بدیا، ہما زہگ اوں تو ہم چیز ترا یلہ نہ دا۔ بالکل۔ بلے مرچی باندا ما وتی چاگرد ءَ گندگا ایں کہ مہر استیں، مال، دولت، دنیا و ہستی انچو ہمے ختم کتا، انچو دوری برگا ایں مہر ءَ چہ، انچو مردم ہم کہ بوگا ایں کہ آ گپ کنگی نہ انت۔ آ گپ کنگی نہ انت۔ اکثر پرچا کہ مردمانی توکا ہما ہستی و ہما یکے دومی یکے ہمے سبب ہمے موبائلانی ہم بوت کنت کہ مردمانی توکا آ مہر کہ وقتاں زمانگاں ترا رستیں، آ مہر ترا نوں دست کپگا نہ آں۔ آ دست کپگا۔ چیزے پہ ہما مطلب و ہما امیت ءَ تو مہر و دوستی کن یا ہما وتی مقصد ءَ پورا کنت و پدا ہم ترا آئی دیما دروہی یلہ دنت۔ جی۔ ایشی وجوہات چی آں؟ پرچا اے مہر گار بوگا ایں، اے مہر بیگواہ بوتا و مہر مئے چمے گو دستا چی شتا؟ ایشی وجہ چی آں؟ تو چی گوشے؟ ما قدیر جان گوشی ایشی وجہ صرف ہمے دنیا ءَ کہ مارا اے مال دولت مردم را ہمیشی است مردم را دور کتا چہ مہر ءَ۔ جی، مال و دولت۔ بالکل، آئی سبب یکین ایں، زر و کلدار ءَ مارا چہ مہر ءَ چہ دور داشتا۔ جی، بالکل۔ جی، لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے دیوان ءِ تہا جوڑگے۔ سلامت باتے واجہ، تئی زند اللہ تئی روچاں وش کناتے۔ جی، وش وش دل باتے۔ گڑا نذیر خارانی ءَ یک رندے پدا دلگوش کنیں۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ نذیر خارانی ءِ توار ءَ شما اے جوانیں پربند ءَ اشکنگ ءَ ات۔ انشاءاللہ ما دیمتری پروگرام ءَ ہم شمارا وشیں وشیں جوانیں جوانیں پربند ہم شمارا اشکنائینگ ءِ جہد ءَ کنیں۔ بلے اے ساعت ءَ یک ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی جنید جان، چون ئے تو؟ گوہارکانی ہمراہ نشتگ ئے دیوان ءَ گوش دارگ ءَ ئے؟ جی، جی، بالکل، ہاں۔ ہاں۔ بلے جنگان موبائل نہ لگی، سر، نہ لگی۔ ہاں، برے برے آؤ گرے نہ لگی، برے برے تو گرے گرے بس نہ لگی۔ اے وڑ ہم بیتی کاردامیانی ایشو بنتیں، پد شمئے کرا گیشتر جیڑہ ایشی ہستیں۔ ما مہر سرا گپ جنگا ایں، و مہر شمئے نزدیکا چون ایں؟ جی لالا جان، مہر و شریں چیزے، مہر دیگ و مہر زورگ شریں چیزے، بلے ما انویں چاگرد ءِ مردماں گندگاں جی۔ کہ آہانی توکا بے مہری زیادہ اتکا۔ انچو بے مہری کس کسیگ نہ انت، انچو مہر انچیں چیزے کہ مہر، تو مثال طور پر ما مثال دیں کہ یک درچکے ءَ تو آپ بدئے، ہما درچک شر بی، پروری، اگاں تو آئی ءَ آپ مدیئے، آ انچو بی نوریت۔ مہر بھی انسان ءِ واسطہ انچو ضروری، مئے الم کہ مئے ہما چی کہ ما زیادہ مہر بدیاں اور بزوراں۔ پرچہ مہروانی مردم مئے چاگرد ءِ توکا باز کم ایں، اگاں مہر بہ بی، گڑا مہر مئے چاگرد ءَ بھی شرتر و بہتر کنت۔ جانو، ہیلو؟ جی، جی، آواز، جی، جی، بالکل پیداکیں۔ بالکل پیداکیں، گپ جاں۔ جی۔ جی، جی۔ جی، جی۔ مہر انچیں چیزے کہ مہر انسان ءَ اور دیمروی بھی دنت۔ پرچا اگاں ما بچاراں کہ مہر ہما مردم مات و پت ءِ بھی گمان بیتیں، مہر برات و گوہار ءِ بھی گمان بیتیں، مہر ہما چاگرد ءِ، ہما وتی ملک ءِ، ہما وطن ءِ، ہما وتی دار و درچکانی مہر، ہما وتی بالی مرگانی گمان بیتیں۔ ما وتی مہر ءَ الم مارا مہر شنگ و تالان کنگی، پرچا بے مہری ءَ دنیا ناسرجم انت۔ بالکل، بالکل صحیح گوشے۔ باز جوانیں اندازے ءَ تو گپ جنے، کائے دیوان ءِ توکا بہر زورے، بلے وہد وتی گڈی سیمسرا سر بوتگ، پمیشکا ما کنٹینیو ترا کت نہ کنیں۔ لک ہزار وار منتوار چہ منی نیمگا منی گوہارکاناں گپڑے سلام۔ وعلیکم السلام، گوہارکانی نیمگا بھی بڑی بات سلام ترا۔ جی، سلامت باتے، است باتے، آہگے گوں ما ہمراہداری کنگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ نوکائیں دیوان ءِ گڈی بہر کہ ایوکا 2 منٹ پش کپتگاں گڑا میسج ءِ نیمگا۔ ایوکا تہنا یکے میسج ما مارکیٹ ءِ توکا باز جلوہ دیگ انت شمع مسکین ءِ۔ شمع مسکین نبشتہ کن کہ دائم مہرانی سارتیں ساہگا بباتے و آمین ثم آمین۔ و اے راست انت کہ مہرا بہر کنے گیش بیتیں۔ و آ دگہ زمانگے بوتا کہ آ دگہ یک زمانگے بوتا کہ لوگ لوگا مہر بہر بوتگ و اے زمانگے مردماں مہر ءِ در و دروازگ گوں مہریں سانکلاں بستگ انت۔ راست گوشے کہ دومی نیمگا دلمانگ مہ بیتیں۔ اے ہم راست انت کہ مہر بہا گرگ نہ بیتیں۔ راست گوشتگ خلیل جبرانا کہ مہر ہما انسان ءَ، منی ہیال ءَ مہر ہما انسان ءَ مرگ ءَ ہمراہ انت۔ مہر ہما انتینا، من نہ سمجھگاں وتی گپا۔ الپ نون تے، تے الپ نون پدا۔ اے نوں من نزاناں چی دنتانا، مہر ہما دنتانا کہ مرگ ءَ ہمراہ بہ بیتیں، بلے اے دورا چوشیں مہر کجیں۔ اے خلیل جبران ءِ گوشتنا من سر دیم بدے پدا دوبارہ۔ اچھا، دیم ترا توشے کہ آ محکمیں مہر یک ساہداریا وہد تامور و مجاں گوں گار بوتگ و اے دور مہر زر و مال مہر انت۔ اگن ترا زر ہستیں، گڑا آ تئی زند ءِ ہمراہ انت، اگاں ناں دو روچ ءَ پد انچو وتارا دور داریت گوشے ہچ بر ترا پجہ نیاریتیں۔ و منا وتی ہدا ءَ پد گوں ریڈیو ءَ سک سک باز مہر انت و است انت کہ من نزاناں دیمتر تو چے کاسینی، اے نی کاسینی ءِ ہمراہ ایں، اے منی کسانی ءِ ہمراہ انت تو گوشگ ءَ، اچھا، اے تئی کسانی ءِ ہمراہ انت۔ و نوں ما ہر دو پیر بوتگیں، بلے مئے مہر بنداتی روچ ءِ وڑا اگاں برے مراگش ساپ مہ بنت، گڑا ما یا گوشدارگ نہ بیتیں، گڑا من چہ یوٹیوب ءَ ڈاؤن لوڈ کناں و کم گوشی داراں۔ وہد بوتا وتی گڈی سیمسراں سر، 4 بج بوتا، 4 بج ءَ تچک ءَ تچک شما حالاں اشکنے۔ انشاءاللہ کہ دیمتری پروگرام ءَ پدا گوں شما جڑنے، شمئے کلانی گوں دل ءِ جہلانکا منتوار۔ اللہ ءِ گنجی رحمتانی باہوٹ بات۔